ولا يؤخذ رأي الكتل. راح اقترح اقتراح، يعني انا رجال مدني، مو دي يعني مو ديني، اقصد شنو، مو موضوع مو ملتزم بالدين، لا، قد اصلي اكثر من هواية يدعون الصلاة والايمان والعبادة، لا، اقصد يعني الدين مو هو منهج سياسي بحياتي، المنهج السياسي هو المنهج اللا ديني، يعني المنهج الواقعي البراغماتي. زين، خلي يبادر المرجع الاعلى الان يشكل حكومة هو، خل يحرج الجميع، مجلس النواب والحكومة الحالية والمتظاهرين والشعب العراقي. مرجع خلي بالك، هو مو دقيق، هو مو داخل ومتورط بالشأن العراقي من 2003 حتى الآن. خلي يكمل جميلة ويقول واعترف بأنه ذول ورفع شعار دولة مدنية. المرجع الأعلى احنا الآن بمن تقوينا كمدنيين؟ تقوينا به لأنه يقول دولة مدنية. خلي يشكل حكومة أو خلي يصدر فتوى يقول هاي الحكومة وهاي البرلمان ذولا كلهم باطل، وتعالوا خلي نشكل حكومة من نوع آخر. شنو حل؟ لا تستطيع المرجعية أن تعمل ذلك. لا، المرجعية لا تستطيع. لا، هي تستطيع لكنها لا تفعل. لا، هي تستطيع كل شيء ولكن لا تقحم نفسها في هكذا أمر. لا أنت تعلم ذلك والكل أنت تعلم ذلك الكل جيد. خاصة التحالف الوطني خاضع للمرجعية ويتحدث من الصبح لليل. قالت المرجعية ونتقيد بمقولة المرجعية. لا تفعل ولكنها لا تتدخل بالسياسة بهكذا أمور، فقط نصائح. تدخلت بالسياسة من 2003. ولكن فقط في دقيقة واحدة فقط قل لي. تدخلت.